سمنڊ مان اٿن ٿا، ان کان پوء جيڪو آهي سو اهو وري پوء اٻون ٿي اڀرن ٿا، پوء ڦهلجن ٿا، پوء وڃي ڪٿي وڃو ٿا پاڻ ۾ گڏجن، پوء اتي پوء وري ٽڪراء جهيڙو ٿو ٿئي وڏو، پوء اتي ٽڪرائجن ٿا، پوء بجليون ٿيون ٿين، پوء وري پوء وري ورهائجن ٿا. هڪڙو ڪلچر آهي، نيچر آهي هڪڙي سڄي هڪڙي. پر لطيف سائين جو هڪڙو بيت آهي ان ۾ مينهن جڏهن اچي ٿو ته مينهن اچي اچڻ جي جيڪا جيڪا ڪلائميٽ آهي جيڪا يا جيڪو موسم جيڪا ٺاهي ٿو مينهن جي اچڻ جي اها ڏاڍي خوبصورت جيڪا سو ٺاهي ٿو. اهو پوڙهو زال مڙس هڪڙي نئين منجهان مٽين پيا ڪراس پيا ڪن وڃن پيا ڪنهن جيڪو آهي وس تي وڃن پيا سج لهي ويو هليو اوچتي جيڪو آهي سو هن مڙس چيو ته ڀائي هاڻي سڄي رات هتي ٿا رهون ڇن ۾ ٿا رهون پوء صبح جو وري پوء سفر شروع ڪنداسين ته مائي هن کي چيو ته نه مٿي مٿي هلي ڪاٿي ڇن ڪٿي هلي اڌ هتي اوچتو اهو مينهن اچي ويندو هليو پاڻ کي هتي کڻي ويندو الائي ڪٿي وڃي سمنڊ ۾ وڃي سٽيندو اسان کي ڪٿي چيم هئي مينهن آهي ڪٿي هاڻي اهو اهو لطيف جي بيت جو پس منظر آهي. هاڻي اتان کان جيڪو آهي سو لطيف سائين جو بيت شروع ٿئي ٿو، لطيف ڍولا، هاڻي ڇو لطيف سائين جا ڪي ڪي بيت آرٽ فلمون آهن. ان تي توهان سٺيون ڊاڪيومينٽري ٺاهي سگهو ٿا. معنيٰ هي ڏسو نه هڪڙو ندي آهي هڪڙي معنيٰ مينهن جي موسم آهي ان مان جيڪو آهي سو گڏهڙي تي پکڙو رکيو، ٻه رڳا سو مڙها آهن، اهي وڃن پيا رڳا سو پنهنجي ڪنهن نياڻي سان ملڻ وڃن پيا، ڪو ڀاء سان ملڻ وڃن پيا. هاڻ اتي رڳا سو مائي هڪل ٿي ڪري، مڙس کي ٿي چوي ٿي ڍولا، چئي ڍولا لڏ ملاح. چئي ڇو خير ته آهي؟ چئي مون جھڙ ڏٺو اڀ ۾. چئي او هو ڏس پريان اڀ ۾. چئي پري الائي. چي توکي خبر ڪونهي ڪو ڏس ٻڪراس جو جيڪو مينهن آهي چي اهو جيڪو آهي سو جڏهن اٿندو آهي ان کان پوء جيڪو آهي سو ماڻهو کي گهر پهچڻ ڪونه ڏيندو آهي ماڻهو کي تنهن ڪري ڪيڏي مهل به مينهن اچي سگهي ٿو اسان کي کڻيو هليو ويندو اسان کي چي ڍولا لڏ م لاهه مون جھڙ ڏٺو اڀ ۾ چي اچن آب اڳي ڪيو وڄون اتر واء معنيٰ ڪيتريون شيون آهن. معنيٰ وڄون آهن، پوء واء، اتر جو واء آهي، اهي سڀ جيڪو آهي سو مينهن کي ڊوڙائينديون ٿيون اچن. چي اچن آب اڳي ڪيو وڄون اتر واء چئي ڇن ڇڏي ڇن، ڇن معنيٰ هيٺاهين. پٽ پاء، پٽ معنيٰ مٿاهين تي. معنيٰ جتي مينهن ته ڀلي وسي پر لوڙهي ته نه گهٽ ۾ گهٽ. هتي ته اسان کي لوڙهيو کڻيو هليو ويندو هجي، هيڏو پنڌ ڪيو اٿئون سڄو ڏينهن. هاڻي هينئر ٿڪا آهيون، هينئر جيڪڏهن وينداسين هينئر ته ننڊ چڙهي ويندي هلي، پوء مينهن آيو ڇا آيو اسان کي ته ڪا ڪل ئي ڪانه پوندي اسان کي. چي ڇن ڇڏي پٽ پاء اڌ اتاهين پکڙو. چي هي ڇن جيڪا آهي هيٺاهين جيڪا اها ڇڏي مٿي. هاڻي اهي اهو سڀ وزڊم آهي. اهو فوڪ وزڊم آهي، اهو نيچرل وزڊم آهي جيڪو لطيف سائين اسان کي محفوظ ڪري اسان کي ڏنو پر اسين چون ٿا اسان کي سمجهه ۾ ڪونه ٿو اچي ۽ آئون سمجهان ٿو ته ان کان وڌيڪ لطيف سائين کان وڌيڪ ٻيو ڪهڙو ماڻهو آهي جنهن جي شاعري سولڙي آهي جنهن جي شاعري ۾ فڪر ڪونهي ڪو فن ڪونهي ڪو ۽ لطيف سائين ٿو چوي ته اڄ پڻ اميدون اڄ اچو مزو وٺون سارنگ منجهان. مينهن جي مند آهي ۽ ڪٿي وٺو ڪٿي ڪونه وٺو پر ڀلي ڪري آيو. هاڻي اهو ڏسون ته لطيف سائين ان ان مينهن کي ڪيئن ٿو ان مينهن کي ڏسي پوء ان کي ڪيئن رومانس ڪيئن جيڪو آهي سو ماڻهن جي ان سونهن ڏانهن کڻي ٿو اچي، پوء ڌرتي جي سونهن ڏانهن کڻي ٿو وڃي، پوء ڪيئن سماج ۾ ان کي ڪٿي فٽ ٿو ڪري. چئي ٿو اٺو او هيرا ڪري مٿي عاشق اڄ. عاشق هڪڙي ڀٽ هئي، چوندا ان جي نالي تي جيڪو آهي سو اتي جيڪو آهي سو فقير ڪو رهندو هو. سو اتي مينهن وٺو ان جي گهر اهو لطيف سائين پوء ان وقت جون جيڪي ديهون هيون ڀٽ شاهه جي چوڌاري گنباٽ ۽ يا پئي آهي يا ٻيون الاهي جيڪي آهن اهي سڀ کنڀاٽڙي آهي اهي سڀئي جيڪو آهي اهو پنهنجي پنهنجي جيڪو سارنگ جي سر ۾ گهڻي ڀاڱي ان اهي آنديون آهن پر هي اصل ۾ ان ۾ پنهنجو جيڪو رومانس جيڪو آهي ماڻهو پوء هڪڙي عورت آهي ان جو مڙس جيڪو آهي سو پرديس ويو آهي پورهيو ڪرڻ ويو آهي. پوء يار جنهن جو ڪو جان ڇڏي ويو آهي، پوء پڇان اها ڪيئن ٿي اوساري، ڪيئن ٿي رڙيون ڪري ۽ چي اٺو اوهيرا ڪري. چي اٺو اوهيرا ڪري مٿي عاشق اڄ. چي ڏور، چي ڏور ڏک دا ڀڄ. چي ڏور ڏک دا ڀڄ، چي ميريء منهن ڏيکاريو. پر هتي آهي هي مينهن، هي مينهن آهي. چيس ڏور ڏک دا ڀڄ، اسين سڀئي ماڻهو ڏکندي ۾ گذاريون پيا. ماني به اسين کائون پيا اسين سڀئي ماڻهو ۽ سٺن گهرن ۾ به اسين رهون ٿا، جيئون به پيا، گاڏي هلي به پئي، پر انهيء کان پوء به جيڪو ماڻهو کي اطمينان جيڪو ٿيندو آهي. ماڻهو جيڪي جيڪا خوشي جيڪا ماڻهو کي ٿيندي آهي ماڻهو کي ته وا اسان جو اسان اسان جا حڪمران سٺا آهن اسان جو سسٽم سٺو آهي اسان جو اوڙو پاڙو سٺو آهي هتي ماڻهو ڪڏهن ڪڏهن ڏسندا آهن ڪراچي منجهان جڏهن عيدن تي جڏهن ويندا آهن ته وڏا وڏا تالا ڏئي ويندا آهن يا پوء ماڻهو ويهاري ويندا آهن يا پوء ائين هليا ويندا آهن ته پوء پڇان جيڪو آهي سو ڪجهه به ڪونه بچندو آهي. معنيٰ ان ۾ هو پنهنجي جاگرافي به ٻڌائي ٿو وڃي ته گنباٽ جيڪا آهي سا ڀٽ شاهه جي آس پاس ۾ جيڪا آهي اها ديهه آهي، لوٽڙي به ديهه آهي پر ڳالهه ڪهڙي آهي ان ۾ جيڪا ڳالهه لڪائي جيڪا ڳالهه پيو ته جيئن سارنگ کي سايو هي سارنگ کي سايو ٿيو آهي نه سارنگ هي وسي پيو آهي اڄ ٽيلر ڏيکاري ويو هليو وڻ ڌوئي ويو هليو جيڪو آهي سو هي ٻڌائي ويو انڊيڪيٽ ڪري ويو بابا هي پنهنجو پاڻ کي ٺيڪ ٺاڪ ڪريو هاڻي اسين اچون پيا اسين چي سارنگ کي سايو چي سارنگ کي سايو چي توکي سايو نه ٿئي چي گهڙي ٿو گنباهٽ ۾ آيو ڪي آيو. چي گهڙي ٿو گنباهٽ ۾. چي آيو ڪيئن آيو، چي متان ائين ڀانئيو ته بادل آهي بس ڪئي. چيوسين الله جي رحمت آهي، هي مينهن ڪنهن وڏيري جو ناهي، ڪنهن سرڪار جو ناهي. باقي هتان مٿان هو غريب جي جهوپڙي تي به وسي ٿو، بنگلي تي به وسي ٿو. خدا ڪنهن سان ناانصافي نٿو ڪري، باقي ماڻهو، ماڻهو ڏاڍو ظلومن جهول آهي.